السلام عليڪم دوستو ڪيئن آهيو ٺيڪ آهيو ۽ اڄ جيڪو آهي حليم جو نياز به ٺهندو ۽ اسان جو جيڪو آهي علم به سججندو پوء ان کي پنهنجي جڳهه تي رکنداسين لائٽنگ وغيره ڪري لائٽنگ جو ته ڏسون ٿا انشاء الله باقي بيرڪ چينج ٿيندي ۽ هينڊ بول جو جيڪو هٿ هوندو آهي اهو به اسان فرسٽ ڪلاس ڪري چمڪائي ڇڏيو آهي باقي جيڪو آهي حليم جو آهي بيگم ٺاهي پيو اچو توهان کي ڀئي هي جيڪو آهي بيگم جيڪو حليم جي تياري ڪري پئي ۽ هي دالون پسائي ڇڏيندا ۽ چڪن ۽ الائي ڪم آهي جيئن گوٽا لڳندا آهن دير تائين جيئن تون اسٽارٽ ٿيڻ دير ۾ دالون پسائي ڇڏيندو آهي اڃا چڪن پوندو دالون ۾ پوء گوٽا لڳندا ڪيتري دير گوٽا لڳندو آهي گوٽو الائي دير الائي دير ڪلاڪ ڪلاڪ پورو گوٽو لڳندو ڪلاڪ ڏيڍ ته گوٽو لڳندو لڳندو پوء وڃي حليم ٺهندو آهي فرسٽ ڪلاس. هي امي ربن پي هڻي. ڀائي هتي ٻئي روم ۾ جيڪو آهي علم سججي پيو ۽ هتي جيڪو آهي آئون بصرن کي داغ ٿو لڳايان ڏسو. جيستائين بيگم وري ٻيو ڪو ڪم پئي ڪري ان ڪري آئون به هيلپ ڪريان ٿو منهنجي. لڳي وئي اهو ڇا پئي هڻي امي عطر. به وڄن ٿا. هار اچي ويا نه پنهنجا هاڻي هلندڙ. ڀائي هار اچي ويا نه هاڻي هار چاڙهينداسين مٿان هن جي اچي. صحيح ہے تو جيئن ڪوئي سڀ پڪڙ بيهو هڪڙو وري بابا چاڙهيندو بابا اچي جيستائين بابا چاڙهيندو هڪڙو وري مون چاڙهي ڇڏيو هڪڙو ۽ ٻيو وري بابا چاڙهيندو اوئي ٻري ٻري بس بس کڻي ځان. سڀ اچي ويندا آهن هن ۾ نه؟ ڀائي ڪيترو ٺاهيو اڃا تائين؟ بيهو ڀائي ها چلو ڀائي هاڻي ناظرين اسان جا ڏسن ته سهي نه بابا اري واه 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 ماشاء الله قيمو ڏسي ڪري شورما ياد اچي ويو ها شورما ها شورما ياد اچي ويو اهو ٺاهي ڇڏي ڀاء اڄ حليم ڀٽ نه ڀائي شورما وٺي يا وٺي اينداسين شورمي جا پراٺا نه ڀائي علم سجائي ڇڏيو هاڻي بس حليم ٺهندو اڃا ڪلاڪ لڳندو حليم جو نياز ٺاهيو اسان اڄ ڏسو هاڻي ڪلاڪ هن کي گهوٽ پوء زبردست ٺهي ويندو پوء وري ورهائينداسين پاڻ کائڻ ورهائينداسين اڌ ڪلاڪ بس ڪلاڪ اڌ ڪلاڪ گهوٽ پوء ڀائي هاڻي حليم کي گهوٽو لڳي پيو اهو اڌ ڪلاڪ ائين لڳندو ڪنٽينيوسلي ته حليم ٺهندو سٺو گرمي لڳي پئي لائٽ بند ٿي وئي واپڊا تنگ ڪري رکيو. ڀيا حليم ڏيکاريو شڪل ڏيکاريو ڀيا حليم جي. هي ڏسو ڀئي حليم جي شڪل. هاڻي ڪنٽينيوسلي جيڪو آهي نه گهوٽو لڳندو توهان کي جيڪو خبر آهي توهان کي صحيح ٿيندو. ته ڀئي بات حليم جو جيڪو آهي آخري مرحلي ۾ ڏسون ٿا ڇا ٿا ڪن. ٺهي ويو ڀئي هاڻي يا اڃا سال ٻه سال لڳندا. ٺهي ويو اڌ ڪلاڪ ۾ ڏسو. بس هاڻي رڳو تڙڪو لڳندو. شڪل ڏسو ڀئي. هاڻي رڳو تڙڪو لڳندو تڙڪي لاء آئل ڏسو. تڙڪي لاء ڀئي آئل رکي ڇڏيو ٿوري دير تڙڪو لڳندو. هي ڏسو آئل. ڀائي آمنا به ۽ فاطمه جيڪا آهي نان وٺڻ ويا آهن اندر. اوهي سامهون بيٺا آهن. ڏسو ڪيترو پري بيٺا آهن. اوهي سامهون.